قدم ہے بے بہا سونے نبی دا بس قدم ہے بے بہا سونے نبی دا میں نا جپنا صدا سونے نبی دا میں نا جپنا صدا سونے نبی دا میں نا جپنا صدا سونے نبی دا قدم ہے بے بہا سونے نبی میرا ایمان ہے میرا عقیدہ ہے کیا عقیدہ ہے میرے کو کیونکہ دو کلاموں کا مجھے حکم ہے مقطع سماعت کریں میں اپنی حاضری پیش کروں سجن دی محسن بھائی آمین کہیے گا سجن دی سجن دی کہ یہ سبحان اللہ